ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሻሎም። ሎም መዓልቲ እንሪኦ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ኣንደበት ካቐይሮ ዝብል ክኸውን እዩ መበገሲና ካልኣይ ነገስት 4 ካብ 1 ክሳብ 37 ክኸውን እዩ። ኣብዚ ቃል እዚ ብጣዕሚ ከተንብብዎ ይደሊ እየ። መኻንያ ቆልዓ የብላ እንታ ናይ እግዚኣብሔር ሰብ ሽማ ሹናማዊ ሰበይቲ እዩ ዝብላ መፅሓፍ ቅዱስ። ሰብኣይ ኣለዋ ሓደ እዋን ግን ናይ እግዚኣብሔር ሰብ ዘወር ዘወር ኢሉ ብኸተምኦም ክሓልፍ ብኣፍ ደጊኦም ቀፃሊ ክሓልፍ ምስ ረኣዮ እዚ ቅዱስ ናይ እግዚኣብሔር ሰብ ኢላቶ ምስተሰማምዓ ኣብ ልዕሊ ናሲ ገዛ ዘይንገብረሉ ኢላቶ ንናይ እግዚኣብሔር ሰብ ዓብ ስፍራ ኣሂባ ኣብ ልዕሊ ገዛኦም እያ ገዛ ሰሪሓትሎ ኣብኡ ይነብር ነይሩ። እንታይ ኮነ ድልየትኩም ስበላ ምንም ከምዘየድልያ ምስሓተቶ ናብ ቆልዓ መፂ ግን እግዚኣብሔር ኣምላኽ ኢልዋ ቆልዓ ክበኪ ኢልዋ ኣይተሓስወኒ ኢላቶ ያ ካብ መጀመርያ እዚ ዕድሚ ሓሊፉ ኩሉ ነገር ተወዲኡ ማህፀና እውን የለን ተዓፂ እዩ ኖ ከምታ ዝበላ ቆልዓ ሂብዋ ኣብ ሓጎስ ኮይኑ ብትገዛ ኣስተውዕሉ እግዚኣብሔር ዝሃበኩም ሰይጣን ክምንጥለኩም ዕድል ኣይትሃብዎ ድገት ምሰብኡ ምስ ወፈረ ብለና መፅሓፍ ርእሰይ ርእሰይ ምስ በለቲ ቆልዓ ኣብኡ ተቓላጢፉ ድገበረ ነሰራሕትኛ ሒዙ በጃኻ ናበዲኡ ውሰዶ ኢልዎ ኣበዲኡ ልክዕ ክበፅሐን ንእሽተይ ምስ ፀንሕካ መይቱ ዓሪፉ ብጣዕሚ ስምዑ ንብዚኣ ሕጂ ሎም መዓልቲ ኣንደበትካ ቀይሮ ድብል ዘለኹስ እዩ እዛ ሰብ እዚኣ ወዳ ኣብ ኢዳ መይትዋ እንታይ ክትገብር ይግባ ቀልጢፋ ኣነ ኣብ ኣእሙሪ ድመፅእ ዓበ ኣውያት እዩ ምስትልክዕ በፂሑ ዘሎ ምስትልክዕ ኣጋጢሙ ኮይኑ ዘሎ ዝሰማማዕ ድምፂ ዝሰማማዕ ዘረባይካ ትዛረብ ከምኡ እዩ ምድራዊ ዓለም ድምህረና። ናይ እግዚኣብሔር ዓለም ግን ምስቲ ድገጥመናን ገጢምና ደሎ እንዶይኮነስ ኣንፃር ክንዛረብ ይደልየና። ተቐላጢፋታ ከም ዝገበረ ትፈልጡ ዲኹም እዛ ሰበይቲ እዚኣ ወፅያ ደገ ወፅያ ደገ እንታይ ኢላቶ ናብ ሰብኣይኪ ድሞ ኢላቶ ነሰራሕተኛ ኦ ማይ ሎርድ ጂሰስ ክኸብድ ናይ ገለ እምነት ይኹን በየሱም ኣብ ልዕሊ ኢኹም ኣድጊ ጥራይ ደለየሎ ክሃበኒ ኢላቶ ኣድጊ ፎርዋት ሪዝን ዳሓንዲ ኺ ኢልዋ ናይ ኣምላኽ ሰብ ዳሓንዲ ስኸ ዳሓንዲ ኩሉ ሰላም ይበሎ ኣብ ሂወታ ኣብ ኢዳ ዘሎ ሬሳ ትዛረቦ ደላ ሰላም ንመን ነቲ ኣካላ ነቲ ሰብኣያ ሓደሓደ ግዜ ቅዱሳን ኣብዚኣ ክነግረኩም ከምዚ ዝብል ኣምር ኣሎ ሰብኣይን ሰበይትንስ ሓደ ኣካል እዮም ምሽ ይበሃል የስ ኩሉ ክነግር ኣለዎ ኩሉ ክትነግረ ኣለዋ ብገለ ደይሰማዕ ኣሎ ኣለ። ኣብቲ መንፈሳዊ ነገር መፂና መንፈሳውነቱ ደወረደ ድወረደ እተኮይኑ ንዓኸ ምንጋር ማለት ኣብ ገዛኺ ረብሻ ምፍጣር እዩ ወይ መንፈሳውናታት ድወረደ እተኮይኑ ረብሻ ምፍጣር እዩ። ስለዚ መንፈሳውነትኩም ማዕረ ክመፅእ ትኽክል ክመፅእ ወይ ቀቀቲ ድቀራረበ ኸውን ብሓሳብ ምፅላይ ዘድልየኩም ኣብርሃም ንሳራ ፈልጥ እዩ ወዲኻ ሰብ ኣለይን ዝበሎ ንሳራ ምንጋር ኣየድልዮን እዩ ሓብዩ ኸይዱ ወዲ ሒዝዎ ንሳራ ተነጊርዎ ንባዕሉ ክስዎ እያ እቲ ወልዲኹም ዝተባሃለ ዝሰሓቀ ሰበይት እያ ለበል ኣሎ ደረጃ ኣሎ። ኣብዚ ቦታ እዚ ካብ ዝገርመኩም ሰላም በልዎ ኢላቶም ሽኒዎም ትፈልጦ እያ ሰላም ኢሎ ምሕራይ በሉ ስርሖ ቀፂሉ ኣብ መንገዲ እንዳኸዱ ከለዉ ኢማጅንሶ ሰብ ሰላም ከይበለት እንታይ እዮም ስእላ ሰላም ኩሉ ሰላም ትኽ ኢላ ናበይ ከም ዝኸደ ትፈልጦ ዲኹም ናብቲ ናይ ኣምላኽ ሰብ ከዳ ግን ተደፊኣ ነገራቶ መፅሓፍ ቅዱስ ክዛረበና ከሎ ኣካላቱ ርእሱ ኣብ ልዕልቲ ቆልዓ ገይሩ ይፀል እዩ እታ መጨረሻ ፍቅድ ደስ ኢላት እንደላ ግን ምስ ወዳ ተመልሰት ዝብል እዩ ናብ ኢዳ ዝኸደቶ ናብኡ ዝኸደቶ በይና ክትምለስምስ ሬሳ ከይዳቶ ክትምለስ ከላ ምስ ወዳ ተመሊሳ ሬሳ ሒዛ ከላ ኣብ ሕቑፋ ኣብዚ ኣፍ ልባ ሬሳ ሒዛ ከላ ከምዚ ፀይባቶ ነራ እዩ ዝብል ፀጊዓቶ ነራ ከላ ግን ንሰብኣያ ሰላም እዩ ትብሎ ሰራሕተኛ ኸጋ ሓዚ ከመይ ድሓንዲ ተበላ ሰራሕተኛ ኸ ሰላም እዩ ሰላም እዩ ዘረባኣ ሰላም እዩ። ቅዱሳን ኣብደይ ሰላም ሰላም ኣሎ ድዩ ኣንደበትካ ጥቂሩ ሎም ምሸት ትዛረበኩም ኣለኹ ዝገጥመኩም ኣይኮንኩም ትዛረብዎ ዝስማዓኩም ዘሎ ይኮንኩም ትዛረብዎ ወይ ድማ ትርእይዎ ዘለኹም ኣይኮንኩም ትዛረብዎ ኣብ ከባቢኹም ዘለኹም እዚ ምኩሉ ሰብ ዝዛረቦ እዩ ጎይታናን መድሓና ንየሱስ ክርስቶስ ማቴዎስ 9 ምዕራፍ መፅ ብመንፈስ ዓይኒ ይርእይዎ ግን ኩሉ ሰብ ዋጭዋጭ እንዳበኸዮ ከሎ እንታይ ኢልዎም ደቂ ሲ ኣደላ ኢልዎ ናብ ስሓቅ ክሳዕ ድቕየሩ ኣንተ እንታይ ይዛረብ ዘሎ ኢሎሞ እዚ ኦኬ ኩሉ ሻ ኣብ እምነት ዓለም ክትንቀሳቀሱ ከለኹም ወይ ዕቡዳት ወይ ስሑታት ወይ ዓያሱ ዝብሽንክብኹም ናይ ግድን እዩ ኣይርድኦም ንእምነት ዓለም ብምርኣይ ኣይኮነን ድመላለስ ደቂ ሳ ኣላ ኢሉ ብጣዕሚ ከቢት ስሒቆ ምስተሰጥካ ግሪሞዎ
ኣብርሃም ዘፍጥረት 17 5 ቀዳይ ተንኪፈልኩም ኣለኹ ኪድ ኢሉ ኣብቲ ኢሚግሬሽን መፅ እንታይ ክብላ ኣሎ ኣነበ ብዙሓት እየ እሱን ሰበይቱን ካልእ ሰብ ኣይፈልጥሎምን እዮም ነቲ ጎረባበቲ ኸይዱ ኣነበ ብዙሓት እየ ሎም ምሸት ዛረበኩም ኣለኹ ካብ ኣብ ከባቢኹም ኣብ ሂወትኩም ኣብ ጥዕናኹም ኣብ ኣካውንትኩም ኣብ ናብራኹም ኣብ ልምምድኩም ዘሎ ወፃኢ በኢየሱስ ስም ሓጢኣት ደሸግረካ ሰብ ኣነ ፃድቅ ኢልካ ተዛረብ ሓጢኣት ድበላዕ ሓይሉ ኣለዎ ብስእነት ትውቃዕ ዘለካ ሰብ ተባሪኺ እበል ንሱ ሓይሊ ኣለዎ ኣንፃሩ ተነበዩ እግዚኣብሔር ክኽተለኩም እዩ ምክንያቱ ቃል ባርኡ ደፅንዕ ምክሪ ልኡካት ንፍፅም ድብል ኣምላኽ ንቓልኩም መፅኖዕ እዩ ደድሕሪ ኣውጁ በኢየሱስ ስም ካብቲ ድሰምዖን ድሪኦን ዝገጥመንን ዘጋጥመን ዘሎ ወፃኢ ይዛረብ ኣለኹ ብሽም የሱስ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ደሎ ሮሜ 10ራይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅቲ እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒጥካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ምክንያቱ ወንጌል ዮሃንስ 3ይ ምዕራፍ ካብ 1 ክሳዕ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስ እንተደይ ተወሊድካ በዚ ሒዝካ ደለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትርኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክውህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10ራይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ስጋ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ ሻሙናይ ምዕራፍ ፍቅሪ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሬትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቅርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10ራይ ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታት ሸይጥካ ሰዓበን ስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተፀሊእ ደሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኽሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስማዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልናስ ክእትወና ክእል ዩ መንግስቲ ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ሂወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊ ዩ ነብር እምበር ንሂወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 5:24 ክሳብ 25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ እቲ ድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ
دحر تزاربا زاربا قويتا يس كرسوس اتي ود املاخ سلازي امنا قندرو تفريد ولو وانجي لو خان السلسة كو عسر تحمش سبع عسر شوعته بود زي امنا حجي تفريد ولو حدا معالتي كونه ابزو خلوسي تعدلت النوع زبالس ابزو خلو تفريد ولو معدلالو ودو اوه خمسة عفر زي انا تاخوتس سلازو قدوسان تايني بلالنا ايمن ناك زي ابير بيتسب سمعن زبالكم بملؤكم ني املاخ عين تصدق دا خمي كرنا هنكبلا نخيل استوعب علتي لكم عنتوي تقدامي سريح كاتم تاع مزوم صدق انا دبهالو خدا صبو مزوم دصرق سناي زغبر خ صبو كاب سب نسب توادادير تحدي حي شقون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتي لو اغزابير ابز مدرس تغبر صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل ابتنا اغزابير صعدا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولك توكاي كلنيو او كبيديو كبيديو حنت قالكم بالكم ايوب عسران حمشتن ناتو خبدت كرد انامو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كل بسناي تغبار خونه بناتو منقسقاس كري ايوب عسران حمشن كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه خمني سبدأ كميلو قد ما املاك تصدق ولد سبيت خميلو نصخ خون خل اشن قايدو سب ز حسخه ود سب زي اب ابسي انه ورح قدمي قا ايتبرهن كواختو ناو قد مستريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان ناو قد مستريت يكونتن لك برهانات بمول ازد مي قندرا اخوانا قديم صحت ايكونن يعني تجزي أبير حتى أتنم رأي صوري هاتين أنا يسب أنا يسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخلني خم من قصة أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق كتري بتوه كتاني أملاك صدق خد أغمي كن كبلا زي أدولكم يسوس وانجلو هانس عسر تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلاني تما قد أني نعنا باي سلوزي ما تيوس عسر تحد إسران شو مونتن أتو متصعرو انتي نغبر نصعر منغست سماك تاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدر تصعرو زلهم اي كانيلو ناباي نوع مجمره انا خعرفكم سلازي غبر حوارات 4 10 تخلته بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو ياتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبل لك كازبل ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملعق تخري يخلوف تا ابدق سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خنمني و نودو هيو نا مدري نستقبل لك كازبل هبل ليلو لوما انا يسوس قبول خلي سرحي فصم جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليكم اذا زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي اذا ما عاد تحلفكم بليز كذكروا بحما عيدلني زام عبزي اخ ذكروا هي ودرخبكم لا معلت خوين اخ ذكر الدلع كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك اخ سمع قزيز تزهاب كاني انا حتي اتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو قلبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هي ودكا كم زهاب كاني حجي لبي هبك كالوخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترت كويني بسم يسوس امين زغبر كاز باملاخ يسوس كرستوس اب تولد لغزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو اب لوقاس 173 ترينا 74 975 بقدسنا بصدقن بخل علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنملخو اينا نكريستيانات موغا تدالو كابت بوزح قال شو اتفلات اتات لو مشات كزاربي قطري حاده نكريستيانات موغا اب هيوات بامنت كي زاربون بامنت كي غبرون بامنت كي سرحون نقدميت كي كدو زحز سيطان زدالو وطمت فرحات زبحات ايو الاملاخ مسرت جن
نفرحات نايقزار رؤس ملسة اللوو اقزي ابير نخل مكرا موتس اسل ازلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلو تاريخ كازوار كاين ناكا لو سواتو الكتن اب قمتيوتي نقدميت كي تخييد ما اسرت دقبر فلاطايو كاب سيطان زدالو واتمد ناي فرحات قن هزب املاك نت ازوات اللو مقدي اللو متعاو قزارب كلو قدام يوهانس اربعات عصر شمونت فرحات سقايت رايدا متسئلو ناساقي زنبركايو كتاب فقرة في تسمتقنا نفرحات اوتيات بارورو مالت في تسمتن مليتني املاح فقرة ردأتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهوو زا عمنين زردان سبقن ناي فرحات منفس القسو كم فقاد املاح نقدميتنا خدا يزاربن يقبرن يسرحن يقلقل نبار بحلو تاريخو اي تحز كالاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبلو وي كلني امصح قدوس قال قرنطوس 36 موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملان كلني حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كلني اغلغلو تيلولو مصحك زارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسن كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتس داي سبات افتخاري هوني حدا حدا جيزون سبات ممهران لكيمو وي دمان دغزار سخ امرخا تورمنت دا غبره زساقيكا هوينو يخوننا كايو مصحك زارب كله روميش مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كونن يبلو مقدم بالو حوار باولوس اب روميش 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أمر ما شو من تحدقن من فسق قدس مسيح خمزيلو نتوم هيوتم أ كريستوس تصورت كونني يبلو من إلو مغنياتو كريستوس يس أم مسكال نعين نعاقاتكم من كمل حنس أبا أبو سلو تخننا رومي شو من تقاب حارس قع سلستة أم مسكال كعادنا مسح قدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لو كوني نوائي كريستوس أبكن ما أملاح سلز رأيلك كريئلك خلنات كامستيات ويكزيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقول أخلو كريستوس سلز رأي أي تخنن نخا حسكا يزل غايوات نات كاي كونن ويتو ينات كايوات مخنيات حات يعطني أدام نا كريستوس يوص سلز وننكا أي تخنن نخا قال يسمع بتزل آخر نزا أمن نا يزل ألم هيوات اللاتو كان موتنا بهيوات ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس هر ايو يسوس كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن سيطان وغسب كوينو امرو خاندا مصخسا كاد مصنفس كنزو والله اي كنني كريستوس ترى الي والله حدا نغير تردا مصحك زارب كله تميتي سياس 40 سنه سنه اسهان حموشن انا سلا رسيله غبن كازخول دهر حجي اي ذكروني املاح هل سقريت هذا حدث كايو اي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرا دي كونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حسوتي ام املاح بينو حق انيا خوين ترغبيو ايتو كونني كاب زلخ متسؤو سلام نعاقاتكم ثالث اي لكريستيانات سيطان نموغا تتقمل فلاطا ازيد اسحق ابزحلو في الاسرع عمت الاسرع حموش عمت اغلغلوتي بركد بل عتيتو زحزم أبقل أول منافت مجمع حد يشيخونا لقزي ستقوموا لنبر مسارحي حسابي إذا ما لت نمنتاي حماء حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاطئات حاسبكا بزبل نخرستيانات حمش يشمي بهم نقال يوم أغان انت لكا مالتي بلوم نقال يوم جانا خاب حاطئات كاي صرخان مالتي بلوم نقال لقال يوم زي عبا خاخون كاي خاي بلوم نقال لقال يوم نايزر منفس هالكا مبر نقال لقال يوم كابا فتصم سيطان أتكا مبر السخابة فتصم يا عملاك تكون هاي تخلق عن منتا يستحسبي له يساق يوم كلا قرأكم زي فترة أربعة تقاب حدث أربعة قايل نقابل قطل حساب مسيطول حساب كابن دا دقوان وي كابن دا عدقي عدي كاتوم تصو دلي خاتوم تكونن أبزا ودق تعلم سلزلها نقد دوني حساب كمس أكا كهم بس وعلو ما يكي تنكفن نواج إيه كبل زخل سب كم زيلة لك ناي قدنا بزاو دقت علم حسب بعلها توم تو زيكونه حسب زور وركاب سيطاني جن ايو اواتي كول ابراهيم حد تعته صدق فتها عمت اطراكا سلازي زي ابير حلف ابو صدقا بزي تحغوس قباكا كريستوس نصدق يفلطو نحاتيات كا يفلطو دمرو تو صدق هم زخونه انتي مريض كا تزاربن تغبرنبر انتي حسب مصيق حاتيات اي كونن اعدك كاين
زفترت أربعة تقب حدس كأربعة قايل حساب ما تيوان عبيل قتله أملاح تزاربه إذا حساب زي عيلوا هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كايو كمي جيرا قنا سبات حساب كامي وطم كأليز تقوملو سلس تودوخ مردعتان له بالسميس كولي وعلو أي كوني خلمو أي كيدنيو حقيس لزخونة كمالا على سكاي كلاي قنا ساينس عالم ودسب كاب عرف كتسو كله 7% حماقين حاسب زولو لغبيهم كلاي كاب زغر وكب نجر اوه اذا حماق حساب بمسا انسح الله بمبان ام نسح اخذنا بريخا حات اعتا الا نيو سالساي كاب لوم معلت حماق حساب حاسبني نو وي كت حاسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حماق حساب كمتيو كت شو نصو تراك حاسب دي اللي اتيل كاني ايدي كم برهلكا نسامعي كت كيد تاري كوين يلن ابزا ودقت عالمي خاد النخا كما يركا سعر اتيل كاقن زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالتيو سلازي ابي ليلو قايل اب دغلا تحساب حساب ما تيالا تكبر دغت بيك الله حطياتيا كتغزا يغبا اكا ايو انا البات دمتك حساب تزارب كان غير كان تهون كخ وغزي ابير املح بدلي قرب للي اسملكا سلي خادي فسس 24 ساعه زور دم سلازلو نحوارو ها تنصح صقم يبلكان بزي متك حساب جن اي تكونن اي تكونن زيادة كله خاء أمّنجو حسابن أمّنجو أردن دل في اللي كنا لا ليو جبا متحاف كزارب كله خاء لاي كورنتوس عسرة معرف أدر بعتن حمشن مسفلت أملاخ زتارة لعلز بلا حيل خلو نما إزاز كريستوس نمار خلو إنا تاي زت أرد أردي نفرس اللي إنا أي ملانو حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أدر بعت أمني تداراري وخم سرح حساب ناب عبد سرح له مجدي قدامي كلا اي سالساي معلتي نات دغاغم ناكم اس اكيم سمصخا ارد خي تسرح غلو افرس سويخا كم غير كتفرس زبل بمعزاز كريستوس نفرس لي انايلو كريستوس تعزيزو ذهب كان بسرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوز كايو اذا ارد ذهب هيوت كا تفرس يخد كريستيانا رابع عينت فلاطه طلع يسدو زي تبارك قال له مخنيات زي منقار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نعم النت سبات بخلطة ما قد نبرخة تيأتون توم قدامو عن السبات نبرخة زيأتو تودي إلهم كنسو سلازي سألخو سلازي سأمكو سلازي قلقلكو برخة تقبعن ميزبلو أي أتون يوم لقاس عصر تحوم الشغاب حدث أصلا سان كتر رأيو أب قزاني رندي نوي حامت أقل قلت كان دي أي بارخن دي زبالي سب أي نيرو قال اليوم بمبع لقاس عصر شمونته أنا خمس قلني دي الله حتي أتني أكون كن كم قالوا أدك أكون كن كنت شع أب سو منيس أو منيس اللي عشر كأي هبه دبالي كابسر كي دبها البرخة ووت إنا نفوتا قال سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أو قويتا نوح بمثل لهم بمثامهم تراي برخة كتب بيزدوني سبات كاب برخة ترفو خينام توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت اللهو نوي حب قويتا سلزيت قبركو سلزيت قلقلكو نيقلقلو الشم سلزيت بالله كم زقبا هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ باتز ودك كايو دكات أي تبارخ إفسون حدا سلستة قدامة بيتروس سلستة جعاتة قلاتيا سلستة عسر سلستة عسر تربعتين برخة دمتس كريستوس بزبها الأكال كريستوس يو تشكي مونا بيوتكا دمتس أقومس آتاخات رغبون بر بسنعي كان بودكات كان بسألوت كان بمدك أسكان بسأم كان بمبلع كان ناب هيوت كان دمتس برخة يل جن أينت أم أينت اللي قد أملاخ إلا مارتا يكونن كنت أومن كنت أمن كا زقبرنا نقر قلنا نقر مركاب ديكونس نا أملاخ دلنا فغري نزبا أملاخ نرأسنا زلنا ها نايم عباي دليت ديكوينو بوز ما تسقل فليخو بحج زم هازف التاري لن تديكونا كرسوس نخوتي تسأل نبلال لنا مستر برخات كرسوس يسوسيو أبدخا ما ودك أدلوخم إملكتن نادو أوا ملكتنكم عمشاي سبات سيت أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحب كلا قرن تصحى مش عسر شو عتة بلي كل حلفي إزبل كل حد إيش بينه أن قايدو نعمت كل تعمد دحري سلست عمد نايت مالك وحلفا فيليب سلست شعات تقسم عسرته دحري زل لنا حدكو نبتك أدمى يدل على أسمع عوض بخريستوس يسوس يقول له زخدل دل ما جدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل كريستوس بخرسوس تشافنا سبنيروس لذي نايت مال النازكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودا كايو ان على الحجها الو دفر حكا منفس بعلو غني ابا امرو حمتيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليا لومي خاليا ابسا كنوس خازقبا حقي نايت مال بزي حدا ذكرك
تديت مرعوان يركن عاء تديت مرعويون يركن عؤو أبز عد تديت مت نيركا أبت عد تديت نبر نيركا أبز سرح تديت أت نيركا إذا بيزنس تديت جمران نيركا أبز بيت غسيان تديت خيد نيركا أبز سفرة تديت عين نيركا مسكستو تديت قرابت ويد ما تديت محزون نيركا مسكستو زقبر كا جيجات تعسها بعنت يتحب اتزبل إذا نامس أكسع كايت فقدلو أب كد ما يزلو يا عبي دحر يزلو نحدك وقول له خبلا أجو أجو شادي شاي أزي بزجر مجدي كريستانات كسع يتخفو لتكمل مجدي حلم مفر راح زلوا تنبيتني كاب تزجر مكم زخوانة يخون تنبيت كون النبيات كفارة راح تجميرو كاب أملاك كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كوينو كلايت مية تسعة دخل أربعة تسعة شو عطى أملاك منفس تبعت فقر رأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلا زجدت زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائه هون خاب سب مستفلا خرعد زوت تقولينو كاب أملاخنا أملاخن با أملاخنا كورنا كلا هيك كاب حلمي سيد أنا حلمي تعمي تكملو سبات كموتو أبو أدى حاو حرتي أزمات كموت يرئكم كده يخل لهم كت أميو كاب سرح كتب بارو كتشن نقو كتب بأسو كقد بيقول سبات كريهم كل لهم ملو ما عندي نزنا قرتها تقبلكم ما أكسس ركب نقول تسيكم كم زملو حنت قال أباي لو ملي سند كايو أي سرحنيو أملاخ إذا حسب لي سنة يتلكم ما فريسو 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 أي ترى عدو في أبيهر زعلوكم إذا حسوا أبزيد الله أملي كلم أملاخ كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلوا جن حلم كبر بعتي بالقص قدامي ملو ما عتقد حسوا زقب وعلك حلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن ملو ما عتحسوا زوعلك كلاي أبيو شابنام معرف حلم وياه سيدان حلمي يسددو سالساي سيغاز دليو ايو واتي كو يودا حدا شمون تنچاتن يحلمنا ناول الرخوسو اما تشرا شخا ما تيوس حدا معرف اب كله اب زفتره 30 شعاتن جمرك املاك حلمي يلقى ذا كل حلمي امين نون مالت ايكونن كاب املاخنا املاخن با املاخن زي كونه كتفولط بتعمي قليل نا حدا نجر 3 4 تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاخ سنه تخوين تقبلو زياده خلقن مبغسي ناتكا ناتي حلم زي كونه ازقالي أبزق الدويلك نقوه سحالم كايو مستساكا قطرق وانا نقوه تزارب أملاك إذا حسب اللي سنايبل تني أملاك خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرستانا دواق أدمسل صلاة إزمتو صلوتك أي تملسا نمن تايدا أدون قيزبلي لومي صلوتكم زدون قيرلو لصلوكم من زخون دولو ننو بين زخونه بليس سلستان قرسم عن الزياء الدامي أمينكم صلوكم وسيطان أب كبابيكم مليسو أنت أرت نجري زارب زجبرن مناتو أنا زأمنكم متان كفرس بق داني أسأل استعسر شو شيء مسأته وسيد رقم ساقد نقول شو أنت شيء تحوك أتلو نتزأمن هو متان كمل سو لاز دوم لا تتسأل خيو كلا أي كلا أي إجزي أبير أملا كم فقار زخون تقوله تتسأل سمع كم فقار يتسأل خي شو جبرة سالس هاي زيادة خلوا جن أنتو دوم جخم قال أملا كم فقار أملا كم لب أملا تسأل خا سلازف كركاي متحاك زارو كله الأزار ميتو نجيرو نقو يفكرو نبرو مدنقو يئزبن عند حد دنقي كاسي يفكرك كله مالاتي هنات ألي إوازي كون اكزي أبيرسي كم بعال ساميئل كاب دنك سعبي إرشبع كالاتوم زي ود كبت سباك تولي دي دنقيا يوسيف دنقي تولد براهيل سندراهيلس ألي إوازي كون اكزي أبيرسي إسرائيل انقبت عند بها لكارتا عب عالم دو كبلي اكزي أبير أملاك نيسا أبرام إسان حموشان عمد كدنقي خلو زرعه أمليو أجوخاتكم أنت دونجيو مدري نقول سباتين كابخون كات قلتكم دول لدو أنقع دونجي سلو هيوات كازلوت ناب كرسوس أمنت أم يوق تمرت مسحف قدوس كيف رونك تمهارو تدليو بغلت مجدي تمرتي كتكاتا تلو تخلو اتقاد دمعي بمجدي إيميل ناب كيف رون إنستري سكول at gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدم تنس عفون استدالوه تمرتي ناب إيميلكم يسددلكم إتي كال أي بمجرد درجات kebronministry.com أتيهم بممزقاب كتمهارو تخلو نزبالة أحابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك الأملاغ زحزت ورحاوت متحيط برهان مركاب بلسعد تليفون وإيميل توقسونا
سلام كما يتنحكم كبرات تخطاتلت مدبنا متحقق دوسك زارب كله او قبرها ورات عصرت تشعته كست فقد عسرة بفلاك افقد عصرت تاريخهما كم زيلو نخل التعامد كال املاك ندقات سألة خدبل افقد عسرة وتقن كال املاك ندات الزرقحة ندعبي خديبي كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كال املاك زاعتوان تزرقحون اماني الأملاخ زعاته وانتو زرقوح عند قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكامز نقبر قولوس يربعة عصر شدشي إذن أبا خاتكم تنقري دبداب بي نابلو دوك إياه قلتكم كمز نبب قبروه أبلو دوك إياه إذن أبردك أبا خم كم تنبب قبروه إزميلو مقدسان سكامز قبروه أبي يوتيوب كتلكات أطولو كابز حلف بركد بولو عمتات نويح عمتات تسألحة مرتن بحجي خاء أبصبح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالو أتمتان كمتصح اب تحت زلا اب يوتيوب ابوستل حنشم لكم اعطيكم جست اب تحت دول اغزابير سمس سبسكرايب تبقيح ملك طوقوا باقو اخ مصاكم كحبركم مالت اب غنا دلا دول نوتيفيكيشن متانك مصاكم تاع دول قاطوا نوزحات نبرخات خوني لكم تامنكم بروخاتكم تبارخوا.